بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين، نبی اعظم تے اچی صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صلوات۔ اڄ 6 محرم، غور کرݨا ہے۔ اے سارے جیڑھے ٻچے ٻیٹھے ہو، اے درس ہے، تساں اتے ݙیکھو، میرے پترو اٹھدے ہو، اتے کیمرے چلدے پئے۔ ہک بلند تر محمد و آل محمد تے صلوات۔ ذکر جیڑھے آیا، ذکر کوں عبادت سمجھا اور آخری سݨا جو پڑھݨ والا آہدا۔ اے درس ہے، بڑی عبرت دی جگہ ہے۔ غور کرݨا ہے، اللہ رب العزت نے، کیونکہ چاچے مرحوم ماسٹر زوار محمد افضل، اے انہاں دی رکھی ہوئی ہک مجلس ہے قدیمی، اے مظہر ہے جو اہل بیت نال بڑی محبت ہے۔ اے انس ہا، او اس مرحوم کوں خراج تحسین پیش چا کروں ایں آیت قرآن مجیدہ دے ذریعے۔ غور طلب بات ہے، بڑی معطر ہوویسی دل۔ انسان او اچھا ہے جیڑھا قرآن نال محبت کرے۔ غور طلب بات ہے، کاش اے میݙے سامݨے آوے، اتھاں میݙے سامݨے، ہک بلند تر صلوات۔ اعلیٰ مل کریں اپݨے، تیݙے والد کوں، میں اپݨے چاچے کوں خراج تحسین پیش کراں، تاکہ ݙساں جو والد دی اہمیت کیا ہے۔ اللہ دا قرآن والد کوں مقام کتنا ݙیندے۔ اندر ݙیکھو، اے جیڑھی مجلس ہے، اے ہے قرآن، ہیں اہل بیت دا ذکر، سارے دا سارا قرآن ہے۔ اگر مومن علی والا ہی نہ پہچاݨ سڳے جو بابے دا مقام کیا ہے، میں آکھساں ہک عزادار نہ پہچاݨ سڳے، عزادار مظلوم ہووے جو بابے دا مقام کیا ہے، وت او ماتمی ہووے نہ پہچاݨ سڳے، اللہ اوکوں ایݙا وݙا عزت آلا عہدہ ݙیوے جو شبیر دا ماتمی بھی ہے، عزادار بھی ہے، علی ولی دا شیعہ بھی ہے۔ لیکن او 14 اوندے والد کوں کتنی عزت ݙیوݨا چاہندن، اس مالک نے خلق جو کیتا ہے۔ بس اے ݙو جملے مرحوم دی بخشش واسطے، اوندی درجات دی بلندی دے واسطے، اور میرے جیہاں حقیر بندہ اوکوں خراج تحسین اتھوں ودھ نہیں پیش کر سڳدا۔ اللہ دا پاکیزہ کلام، آ ذرا سݨ، اللہ آوازاں ݙے رہیا ہے، علی والا، اپݨا باپ جیندے قدر کر، قبر اچ ونڄ ستے قدر کر۔ مالک، اساں جو تیرے بندے ہیں، والد دا مقام کیا ہے، اوندی عظمت کیا ہے؟ اللہ فرمایا، میں تیکوں دین اسلام ݙیوݨا چاہنا۔ دین اسلام سادہ ہے، ایݙا مشکل نہیں۔ آ اپݨے آپ کوں تیار کر، شکر اے ادا کر، میں اللہ نے دین اسلام دا رہبر، کہیں ویلے تیکوں محمد عطا کیتا ہے، کہیں ویلے اوندا بھرا مرتضیٰ عطا کیتا ہے۔ میں اللہ نے حسن تے حسین جیسے تیکوں سردار عطا فرمائن۔ آ میرا قرآن پڑھ۔ مالک کیا آواز ہے یہ مالک دی، وقضی ربک الا تعبدوا۔ اے میرا بندہ، میرا دین ایہو کجھ ہے، کوئی زیادہ سخت نہیں۔ میری سرزمین تے راہویں، شامیانے دے سائے تلے راہویں، مشرق و مغرب کوں ݙیکھیں، شمال و جنوب کوں ݙیکھیں، میں اللہ نے کیا کیا چیز خلق کر کے رہی تیرے سامݨے نہیں رکھی۔ بس تیری زندگی دا سب توں بڑا محور اور بات یہ ہونی چاہیے، اگر جنت چاہنا ہے، حسین دا عزادار چاہنا ہے اور علی دا شیعہ بݨنا چاہنا ہے، پوری زندگی دے وچ تیرے ذہن اور فہم، تیرے وجدان اور وجود اور تیرے گھر دے ہر ہک ہک بچہ، ماں، دھی اور بھیݨ، تیرا عقیدہ یہ ہونا چاہیے، وقضی ربک الا تعبدوا، میں اللہ دا کلام سݨ، بندہ تیکوں علی جیسا رہبر ݙتم، حسنین جیسے سردار ݙتے می، کہیں غیر دے اڳوں نہ جھکیں، جھکیں اوں ذات دے اڳوں جیکوں علی جھکدا ہویا نظر آندا۔ آہا، سبحان اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ اے اللہ کیا فرمائے، میرا بندہ عبادت فقط علی دے رب دی کرے، مصطفیٰ دے رب دی کریں، اپݨے رب دی کریں۔ آسان ہے دین، برادران ایمانی، بزرگ، جوان، چھوٹے بچے، او علم نال محبت رکھݨ والا، اللہ سمجھاوݨا چاہندے، بس دین اسلام ایہو کجھ ہے کہ توں جتنا زندہ رہویں، زمین تے باقی رہویں، اے یاد رکھیں، تیری پیشانی اگر جھکدی ہوئی نظر آوے تاں رب جلیل کوں سجدہ کریندیں۔ ہاں، سجدہ کہیں ٻئی ذات کوں نہ کریں، سجدے دے لائق فقط حسین دا رب ہے۔ اے حسین تیکوں سمجھائے، آ اپݨے آپ کوں ٹھیک کر۔ اے پیشانی فقط رب دی بارگاہ جھکاویں، اور جیندے جھک ونڄے نا تے مٹی تے رکھیں، او مٹی عام نہ ہووے، او تیری گواہ بݨ ونڄے، او تربت جیندے وچ زہرا دے ٻچڑے دا خون ہے۔ اے اوندے تے رکھ کے آکھیں، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ بس اللہ فرمایا، میرا بندہ، ہک ہے تیری ذمہ داری ہے جو لائق عبادت میکوں سمجھیں، لائق سجدہ میکوں سمجھیں، ہتھ میری بارگاہ چ پھیلاویں، وسیلہ علی و بتول کوں بݨاویں۔ یا علی، لطف آسی۔ اے وت ݙیکھسیں، علی کوں جو منئی، وت فائدہ کتنا ملدا ہے۔ اچھا میرا مالک، ݙوجھا کیا کم ہے؟ اللہ فرمایا، آسان ہے دین، ہیں تیرے گھر دے، ہیں ویہڑے دے وچ ݙو بزرگ ودے نا، وقضی ربک الا تعبدوا، جلے عبادت میݙی کر گھنے، الا ایاہ وبالوالدین احسانا۔ اوئے ڳلی والے کوں بعد وچ ݙکھاویں جو میں حسینی ہاں، علی دا شیعہ، اے محمد دا عاشق ہاں۔ فرمائے نے اپݨے گھر دے وچ معاشرہ ٹھیک کریں۔ میں اللہ تے دعا کریاں، عبادت پوری زندگی میݙی کریندا رہ ونڄیں، اور میں اللہ نے جیڑھے تیکوں ݙو محسن عطا کیتے نے، انہاں دی خدمت کریں، او تیرے ماں باپ ہن۔ اپݨے ماں باپ نال نیکی کر، ہیں انہاں دی خدمت کر۔ اڄ کل بہت زیادہ ضرورت ہے۔ کاشف رضا بھرا، ماں پیو دی عزت نہیں رہی۔ ہر بندہ جوان آہدے، میں علی دا شیعہ، حسین دا عزادار ہاں تے حبدار ہاں۔ او بھائی، اگر توں علی دا شیعہ ہیں، حسین دا ماتمی ہیں، حسین دا عزادار ہیں، کݙہیں حسین دے دروازے تے آئیں، پچھئی جو والدین دے حقوق میݙے اتے ہن کیڑھے؟ ہاں، ہک بندہ آیا، تیݙے میݙے علی زین العابدین علیہ السلام دے کول۔ بلند تر صلوات۔ ایں شے دی بار صاحب بڑی ضرورت ہے، چاچے مرحوم دی، ہاں، ایصال ثواب دی محفل بھی ہے، اے انہاں دا ذریعہ نجات دا بہترین ثمر بھی ہے۔ امام زین العابدین کول زیادہ کون ڄاݨدا ہا دین؟ ݙیہدا رہے زین العابدین تے تڑپدا رہے کربلا دی زمین تے علی اکبر۔ ایں ڄاݨدا ہا نا جو میرا بابا کتنا جوان ٻچڑے دی لاش تے اوکھا ڳئے۔ ایں جیڑھے آئے، اے علی زین العابدین، توں ݙسا، ہک شخص ڳئے، والدین دے حقوق کیا ہن؟ مولا، جیڑھا تہاݙا شیعہ ہے، جیڑھا تہاݙا حبدار ہے، او جیڑھا تہاݙے بابے دا ماتمی تے عزادار ہے، او تہاݙے ݙاݙے دا شیعہ ہے، مولا، اوندی زندگی کیسی ہووݨی چاہیدی ہے؟ امام علیہ السلام نے حقوق بیان کیتے۔ محترمان، میریاں ماواں تے بھیݨیں تے دھیاں، اے تہاݙے واسطے بہت اہم ہن اے مسائل۔ اڄ دے دور دی اشد ضرورت ہے، علمی دور ہے، لوکاں کوں عقلی طور تے، پریکٹیکل طور تے ݙسا جو علی دا شیعہ دا کردار کیسا ہوندا ہے۔ ایں ماتمی شبیر دا کردار کیسا ہوندا ہے؟ گھر کول شروع کر۔ زین العابدین دیاں اکھیں وسدیاں۔ مولانا قبلہ مجاہد، ایں وجاہت حسین، مولا نے جملہ فرمایا، اوجبها علیک حق امک، ثم حق ابیک، ثم حق ولدک۔ فرمایا، آ، میں علی زین العابدین تیکوں ترتیب ݙساں جو اگر ویہڑے دے وچ توں بیٹا موجود ہوویں، بیٹی موجود ہووے، تیرے سامݨے ماں بھی موجود ہووے، تیرا بابا بھی موجود ہووے، تیری اولاد بھی موجود ہووے، تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے انہاں دے وچوں سب توں افضل حق میرے تے کیندا ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ آواز بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میری ماواں تے بھیݨیں واسطے بہت زیادہ اے بندے کوں پتہ ہووݨا چاہیدے، آپس وچ ہے، بڑا سوچ کر کرے۔ جیندا امام علی زین العابدین جیسا ہووے، اوکوں پتہ ہووݨا چاہیدا یا نہیں ہووݨا چاہیدا جو میرے کندھیاں تے میری والدہ دے بارے میرے تے ذمہ داری کیا؟ جیندا امام حسن اور حسین جیسا ہووے، اوکوں پتہ ہی نہ ہووے جو اولاد دے حقوق میرے تے کیڑھے ہن، بابے دے حقوق میرے تے کیڑھے ہن، تے اماں سائݨ دے حقوق میرے تے۔ ایں دا مقصد ہے، او اپݨی من مانی کریندے، 14 دی چھتری اور انہاں دی ولایت تلے زندگی نہیں گزریندا۔ اس واسطے امام نے فرمایا، جوان ہیں، بیٹا ہیں یا بیٹی ہیں، جس گھر دے وچ رہنا ہے، اگر تیرے سامݨے تیری ماں بھی موجود ہے، تیرا باپ بھی موجود ہے، تیری اولاد بھی موجود ہے، اے حسین دا زخمی ٻچڑا، جیڑھا شام دے وچ ماواں تے دھیاں دے رلے ہیں اوکھیاں قیداں نبھیندا رہے، او ݙسیندا پئے جیڑھے دین کوں اساں اتنا مال ݙے کے نہیں ہیں محفوظ کیتا ہے، اوندا پہلا پہلا حق ہر جوان تے اے ہے۔ کیا مولا؟ اوجبها، واجب ہے ہر اس بندے تے جیندا علی زین العابدین امام ہے، حق امک، پیو کول پہلے ماں دا حق ادا کرے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ کیا امام فرمایا؟ بابا بھی موجود ہے، ماں بھی موجود ہے۔ اے زین العابدین آقا، ݙیکھ کے فرمینن، خبردار، بابا بڑیاں عزتاں والا، بڑیاں شاناں والا، میں علی زین العابدین کوں اگر رہبر و مولا و حاکم منینے، بس یاد رکھیں، اللہ دا قرآن اور 14 دا فرمان اے تیکوں ݙسا رہی ہے، تیری چار دیواری دے وچ جیندا سب توں زیادہ تیرے اُتے حق ہے، او تیری ٻڈھڑی ماں۔ ہیں، چاہے او جوان ہے، ماں دا پہلا حق ہے۔ وت مولا نے فرمایا، ثم حق ابیک، ݙوجھے نمبر تے تیرے بابے دا حق ہے۔ ہیں علی زین العابدین دے منݨ آلا، اس واسطے میں آہدا رہاں کہ پڑھدا پیا ہواں نا، کہیں کہیں ویلے بابے پریشان ہو ویندے نا، کیونکہ دھیاں تے پتراں دی محبت ماں نال زیادہ ہوندی۔ او بھائی، اگر او پڑھا لکھا ہوندا، او خوش ہووے ہا جو ماں دا حق ہی اے بݨدا ہے جو پتر بابے کول زیادہ ماں نال محبت رکھے۔ ہیں، اے دھی دا حق بݨدا ہے۔ ہݨ بابے کول زیادہ او اپݨی ماں دے نال محبت رکھے، کیونکہ حق ایسا ہے۔ وجہ کیا؟ دیکھ کے فرمایا، تیسرا حق کیڑھا ہے؟ دیکھ کے فرمایا، ثم حق والدک۔ دیکھ کے فرمایا، تیسرا حق اوندا ہے جیڑھی تیری اولاد۔ اللہ کرے یا میں سمجھا گھناں، میں تہاݙی زحمت تمام کر ݙیساں۔ اے ݙساؤ، اساں تے شادیاں ہوون، ٻال ہو ونڄن، ساکوں تاں پتہ ہی نہیں ہوندا۔ اساں گݙیاں گھنسوں، کیندے واسطے؟ ٻالاں واسطے۔ بنگلے بݨیسوں، ٻالاں واسطے۔ ہیں، جاگیراں خرید کریسوں، ٻالاں واسطے۔ کݙاہیں اساں اپݨی اولاد کول ہٹ کے کوئی شے ماں تے پیو واسطے ہی گھدی ہے؟ مثلاً اساں دھوپ تے جا رہے ہیں، محنت کر رہے ہیں، سردیاں، اتنی سخت سردی جا رہی ہے، ساݙا مقصد کیا ہے؟ میں بیٹے کوں مالدار بݨاواں۔ اوندی کوشش اے ہے جو معاشرے دے وچ میری اولاد کہیں دی محتاج نہ ہووے۔ ہک بندہ آیا تیرے میرے سرور کونین کول، اے کہیا کہ یا رسول اللہ، میں تہاݙے کول تشریف فرما ہاں، لائق ہاں، میں تہاݙا کلمہ پڑھدا، میرے گھر دے وچ اماں بھی موجود ہے، بابا بھی موجود ہے، میری بیوی بھی موجود ہے، میری اولاد بھی موجود ہے، مگر تنگ دست ہاں، غریب ہاں، مولا کنگال ہاں۔ اے ݙسو، اگر ہک یا ݙو بندے دا کھاݨا موجود ہووے، میں جو سرپرست ہاں، ماں پیو میرا ضعیف ہے، میری بیوی بھی موجود ہے، میری اولاد بھی موجود ہے، مولا تساں ݙساؤ، تساں جو میرے امام ہو تے میں تہاݙا رعایا، میں او کھاݨا سب توں پہلے چھوٹے بچیاں کوں کھواواں، بیوی کوں راضی کراں، بابے یا اماں کوں کھواواں؟ رسول اللہ نے ارشاد فرمایا، اے امام علی زین العابدین تاں ٻیٹھے ݙسیندن، دیکھ کے فرمیندن، یاد رکھیں، ہر کوئی تیکوں حسرت نال ݙیکھے، فلا تقل لهما أف ولا تنهرهما۔ قرآن پڑھ علی دا شیعہ، دیکھ کے اللہ نے قرآن وچ ارشاد فرمائے، خبردار، کݙہیں اپݨے والدین کوں اف تک نہ آوݨا، خبردار، کݙہیں پٹ کے انہاں دے سامݨے آواز بلند نہ کرݨا، جھڑکی نہ ݙیوݨا، جیندا معنی تھیندے اف دا، کݙہیں والدین تیرے کول منگن تے بعد وچ ݙیویں، وت علی دا شیعہ نہ رہسیں، حسین دا عزادار نہ رہسیں، بی بی عالیہ دا ماتمدار نہ رہسیں، شیعہ تاں رہسیں، اے اہل بیت دا مطیع اور فرمانبردار تاں رہسیں، اولاد حسرت کرے، بیوی حسرت کرے، مگر کݙہیں ماں تے بابا منگے نہ، علی والا پہلے عطا کرے۔ آواز بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ایں شے دی ضرورت ہے یا نہیں؟ معاشرے کوں بڑی ضرورت ہے۔ اے رسول اللہ فرمایا، او جیڑھا تیرے کول کھاݨا موجود ہے، سب توں پہلے اپݨے والدین کوں۔ خود بکھا رہے، بیوی بکھی راہوے، بچے بکھے راہون، لیکن او سردار جنہاں دے بارے رب فرمائے، کیا ألا تعبدوا، میرا بندہ اے ݙو ڳالھیں نہ بھلیں، عبادت زندگی چ میݙی کریندا رہ ونڄے، إلا إياه وبالوالدين، جݙاں عبادت میݙی کریں، سب توں زیادہ پیار اور محبت، حسن و سلوک اور نیکی اپݨے پیو ماں نال کریندا رہ ونڄے۔ وت کہیں کوں ݙسݨ دی ضرورت نہیں، میں رب اعلان کر رہیا، علی تیرا امام ہے اور توں علی دا شیعہ ہے۔ آہا، سبحان اللہ۔ میں ضرورت نہیں، اس وقت ݙو معروضات میں پیش کرݨا چاہنا۔ والد ہیں، والد دے حقوق بیان کرݨا چاہنا۔ ہیں، ماں دا بڑے حقوق ہن، لیکن ایندا مقصد اے نہیں جو والدہ دی وجہ توں او اپݨے والد نال ونڄا۔ نہ، خبردار، ایندا مقصد اے نہیں، کیونکہ والدہ دے حقوق بہت زیادہ ہن، والد دے حقوق زیادہ ہن۔ اے احترام دی بات ہو رہی ہے۔ لیکن خبردار، چاہے ماں پیو آپس دے وچ لڑے ہوئن، لیکن اولاد، مولانا قبلہ غور طلب بات ہے، او بندہ عاق الوالدین چ شمار ہووندے۔ من العقوق ان ینظر الرجل، غور طلب بات ہے، الی والدیہ ویحب النظر الیہا۔ اگر کݙاہیں، مومنین جوان میری طرف ݙیکھو، اگر کݙاہیں والدین، ماں ہے یا بابا، اگر اس اولاد تے ظلم چا کیتا، غور کرنا، اسلام ظلم کیتا سی، ہیں، اوندی غلطی کوئی نہیں، ݙاڑھی لتھی ہوئی ہئی، اوں پتر کوں مارے چا، بابا جو ہئی، ماں ہئی، ہئی تے ڄݨا ٻہوں وݙا افسر، اوکوں اپݨی افسری تے ناز ہا، گھر دے وچ آئے، اماں نے ݙو ترے تھپیڑے لا ݙتے۔ ماں تے پیو دے سامݨے افسر نہ بݨ، ماں تے پیو دے سامݨے عالم نہ بݨ۔